عرب وحال ربا أنه وحانا عباد الله إلهي وحن بقى الدو سلام سمينينا هدي الله سبحانه وتعالى وسن كتاب سكودين ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون أدن أنا قال ما لكن هدي آيات داسي أي آيات صحتها هدي أي صحتها أي آيات أورا ليسا فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما هدي آيات داسي وحي إلهي آيتها كفار وان هدي أي سنهين بنانك كي سنة حاسس شيء قاعد تجار وكم باقي ولا صعد تجار لا صعدة أذكر بدنا لمتي تركيل بدنا لمتي إن ذلك تاجر سن ومركز كسر تجنو حسن يحكم كوردا ثلاثة كتير أذكر تاس لمن أيسا يذلك لمن أي حسن كل لمن أيه مو حلا إذا هاي وضع نصن وبعد كتير مركا معناها أن كوردا واحد هاي نين كمان تسواماريا أوران يا دولة داس دم أوردين تاجريا قالوا ودبر نغيا أك شلي waxa ku jira ciidamada maantay rag shalay markii Itoobiyaan ku yimid la dagaalamo bixiyay luman qortay ka horaysay marayn ku yimid la dagaalamo bixiyay ku jira ciidamada maantay waxa jira professor-taakee dad badan oo hore ee suuqan oo kale dawladda iyo dadka taageersan gaalaysiin jiray oo qarkood Kenya jooga waxa ka mid ah Shaxsan Hussein markuu caan naqday kadibna dhowr marna la xiray Kenya ee cadaadisay wuxuu joojiyay arrintii inkastoo asiga uu ku iftoon jiray shabaab hadda laakiin aniga ma dhihi karo professor Taake ayaa shabaab ama xubin ka ah adiga cabsiiso kuma jirto Kenya ku nooshahay in dhibaato ay kusoo gaarto waad ogtahay hadda koor Mareykanka laga soo lagugu xiray oo Soomaaliya lagu keenay oo jeebaysan Mareykankii wali ka awood ku leeyahay caqabada noocaas ah ay qorsanaan tahay dawladda ka bolo wuxuu xaq u leeyahay military inuu noqdo hadii sidaas ay ku saxan yihiin oo ay yihiin niman muslimiina inay yiraahdaan dastuurkaana saxa ay hadday ku saxan yihiin then diinta islaamka waa waxan been abuur waa laakiin hadii allah subhanahu wa ta'ala uu xaq yahay aayaadka ilaahay ay xaq yihiin xaq waa bay yihiin hadday saas tahay then waa kidaab weeyaan ilaahayna diintiisa waa ka baxay ayagaana laga rabaa bulshada inay soo fadhiistaan maanta inay yiraahdaan noo sheegaan meesha ay kaga jirto alkitaab wa sunna in zinadu ay xalaal tahay saasan rabnaa ma sanad barasuta ka ee wareysi ka hor intaan gelin dad baa su'aalo isoo dhiibay oo yiri weydii gudubiya waxa rabaa inaan ku weydiiyo waman lam yaxkum bima anzala allahu fa ulaikum alkafiruun aa soo qaadatay dhowr mar muuqaaladan soo qaadatay dadka qaar waxay leeyihiin waman lam yaxkum bima anzala allahu fa ulaikum adh-dhaalimuun fa ulaikum alkaasiruun ayada badan ilaahay kaga hadlay barsoortaanka iyo maxaa ku dhajiyay oo keliya aayadda umulka firuun wuxuu u soo qaadan la'yahay umulkaalimuun umulkaasiruun oo kalimada ugu hordaya ma taqaanaa ona la yiraahdo asaaciduun bilxaq si kale haddaan u dhigo ma taqaanaa kooxda la yiraahdo alhijra majmuucatu hijra ama soomaalida u taqaan takfiir oo takfiir majmuucatu hijra mira waxaa la yiraahdaa jamaaca islaamiya la yiraahdo waa aqaanaa kuwaasaa baraha bulshada si weyn u qabsaday muuqaal uu soo duubay Sufiyaan Taake ee gudoomiyaha xisbiga tala ku nool haddaba waxaan weydiin doonaa su'aalaha aad u adag professor Taake oo ku aadan muuqaalkiisa uu ku gaalaysiinayo qof walba taageersan Xasan Sheekh haddaba waxaan eegi doonaa muxuu arrintaasi ku sababeeyey mase sax baa in wadaadda iyo sidoo kale dadka aadka u tirada badan si sahlan lagu gaalaysiiyo haddaad rabtid inaad su'aal weydiisid professor Taakeeye qaybta hoose ee fariimaha nagula wadaag maxaase ka jira in Taakeeye ay soo dirsadeen dalal ajnabi ah oo dana kale kale Soomaaliya aan soo dhaweyno professor Taakeeye gudoomiyaha xisbiga tala ku nool professor Taakeeye sharaf ay tahay inaan mar kale kulanno professor xalay muuqaal ayaad baahisay oo beejka xisbigu leeyahay ku baahisay hadalhayn badan kale batay muuqaalka dadka aad ugu yeeraysid inaan la taageerin dowladda Xasan Sheekh madaxweynaha uu ka yahay dadka taageersanna ay yihiin ama qofka taageero uu yahay gaal inuu yahay diinta uu ka baxay arrintaas aan rabaa inaan faraqeyno maxaa ku sababaysay in dadka Xasan taageersan ay gaalo yihiin أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وري محا عرب وكو سلام يا وحان سلام يا سنو كانت بغضة كحران ميديا هاقا أنكو بلابو سواشة جوابتا دي ويجيس أنا غحيس بيغا تلقونا الله ديا عنا هاي وحان صوب بندقنا مبلشة سمالة دي أن لو داقنا باريتانو أن صو سمينو عادات سيدا دا ركتبا موقال كان صو لقنا وحان لصعوده عديمو
ان كهل ليا ان اما شرعيه كجرا دستور كمانته ويا لودنكنا صوماليا خاصه دستور ك خيركيز عقابته اي لو يرادو فينال كو او ميد كان وحا كجرا ان زينادو بنانتهي وحا كجرا ان ك صوماليا هي وناغس كدي كورناك صوماليا نينس كدي كرتو عقابتهدو ايتا لبا سنه كدبنا اي حق لهي وحا لو وحا كولادا وحا كجرتا زينة وحل إرادة إلي سنجرين أو نينك يناك تمرك إزجس ينستان واحد دم بيا إسنا إسنا هاي نا لا كاتي وحال لا يها أو كلية زينة وحال الله حسيا ما أد أركو نينك أو نينك الفوشين ياي أما ناك تاد أو ناك الفوشين تهاي أما نينك أو ناك الفوشين ياي إيه أد دعوته مركز كدي بيا عقابته وحي تهاي لبسنا وحرقة أو كلية أريتاسي وحي كسر جزاء ست توس الدين الإسلام كا أي كسر جدا قفل لقف كتاجرة وأولوية كردق ما قيب كنقدانا وقف دين الإسلام كبنان كا ونسيدي الله سبحانه وتعالى ويري ما أحس بقتلكن أول واحد يرادين وما صنت البرسوتاي كي مقال سفي أنا أبدا وري وحكاية ليس دستور كقبيلة ذا يصيروا كله حير كعكات حير كان صومد عكتو إن حسن الدولة دي سيرجع ملاحظة إيش أوجين قلبنا أتكهد ليس أو لا أنت أشكت الدين ترى جاب حيو إيه سن أوجين صمد عكرتو حير هلا الله برا وياه. well and هونتي هرت واحد وهرسا قفكم مرك ودين الإسلام ك ستوس واحد جبو وكافر هدو جاهل نبي واحد جبنا وكافر لا بدو مرك واحد إكسكوز ما لها لما ندي كرم ما أوجين يوا أوجا يسان وحن لو ما نروح حسب يتركون الله دامنا عن كهذا لي أريمهاز مركز تو أريتاس عن كهذا لنا وحين نقول يران معايا سيد الخوارجيو الشبابيو تكفيري معايا سنا نقول يرا لعلي هذا تاسو حي هاي ويؤكيهن and ما نأها دولة دنكلية and جروب كان الشقاق نقول يرنو وإلا على قصور بلعب وقت جي سوماليا تلاقي نقول يمي دستور كان يمشي يلا وحس بدنا نملها مركز جروب كان كلية معها كوي كوري كوي كسيو ري إلا أيو قدار إنت الله بحيو أيه هاي سانحير كان وأنا وحيابها كان مانتي ودن كان الصومالي إنه دقي وايو عدالة دين دماتو سنان إن لوايو إن أنقص عنه إن لا تلي ذاتك إن أيه الدين تي دكسيه القرآن كي يمل عمدها ذاتك لو جبريو مسجد لو جبريو هذا كوحير أو كفارة أو شجني إن العلمي يهيني أي بود يشان إن انحراف قصة ميان أو أيه دي ماشي دي كبدلان أو نن أدق على ميا بين الكون كان إيه الدستور كان نن أدق على ميا إن يرانا الجنة جلسة وارنتي عجيبة وحرب أمريكا بالشدة الصومالية إن الرمال كان مدرو ما أي الوقت تي أي ما أنتي هرددي والله كع علمي وابطي دتك واحد برتين معقول معها الصومالية أو دتك أي أنتوا دبضاني أي آمن سهلين مسلمين معقول معها إن لو حكمه بين الكود لقسوه من جوري ديمقراطية وحربنا دين الإسلام كا أيضا نسكون حكمنا وأنا أروح أحس بقتلك النور إيه برضو تاكي مقالك عن كواركي وحاتوقع أنتي صوره وده دوا وين الصوماليه ده علمي يدين بدل له وكم بدي هاي شق بشير أحمد صلاة ولأن هذا أسحيتان إيه ولا ده كله إن وده ده بس دولة واسح إن دولة تاجسينه إن إفتوهن إن أيوة إفتوهن دولة واسح إن وحاسلو كان صوره قاضي إن ملحونياتي إس بدل يعني وده ده قاركود وحاتوقع شري إن عبد الله يوسف إفتوذر إنه مرتدي هاي ودين تكب حي لما يرضى يقول باقي إن الله ضغط عليه إثيوبيا يصير أكره إن عبد الله يوسف ما أنتنا حي لن كود إليه باتري إن أمي صامي حاسس شغال الدفاع أنت هذا وما تقول فاتح جد هذا لجدا رمتي وها أنت هصدتك عقلك كقاضي قبيلة ده معناها لمن كاس شلي ده هي إثيوبيا الله ضغط عليه وها ما أنت ودن كايس ونفس الشيء وأيجي لفت كده وعربا شعب اسمه لنا خصوصينه مرايكم كمركي وجوه الرسول إيماني وحو أيمت الصعو ولا صعدة يونان نيشن كصعو وتا كوبي الله باتن وتا أو أي باكستان يودم بالكل جيران وعلى الله دجال لما يقالي يا الله دجال لما يدس سامري محاول الله دجال لما يقبي على غل الله دجال أما قبيل وحي يمادين إثيوبيا أي ولا صعدة أو هذا نقدر كصعو وحي وهوبي العكس يسي وحاول الله دجال لما قبيل وحامركا كقي قاتي كوح دي أهل الدينة أياكو جرتين لكن وذا ددن هذا آدكا هذا الشيء مركي كوادية مركي لباد با فضوة السمية كهرجي دقال هذا وحيقو السمينيين قبيل يا قبيال
وما سمينين لأجل الله وايو هدي إلهي دفت يسوس سمينيان ما أنت اسماء اسم بدلين أولين عكل اسمه قدير وحي ما أنت سأوليهين وقبيالد وحي هستان دينتي قبيلك ما أولان إن أي حقيق ذا رنت أشيغان وادد لغو شقيستو هدي أي رن شيغيان وحن رمنا شعب قصوم الذين أنسوا عشان هردهم هدي وننكاس رن شيغيو ما كان ينو يرهدو دستور قرية زيند حلال وي واسحين ما كان دستور قرية إن أما شرع قرية ودستور كان قرية إن قفك قنيس كا ينك كلا أما بناء لم كلا يسميهن إنه يراد واسعية ما كان إنه يراد دستور كواسعية هاي يدو أي كتالو إن نك إسقال كرو ناقص كبيك كرو جندر لو دياري دستور كي أي كتالو ما كان يجو وجد آيات القرآن كا يحديث الرسول صلى الله عليه وسلم إنه كدورتان شريعة وضعية وبناء ودجي وحالا أنها نو هذا الحزب يتركون الله إما أن تكون في طريق الكتاب والسنة وإما أن تكون في طريق الديمقراطية والكفار أيوب وحي قاتل طريقة أسكالي قاتل لكن هذا هو هذا قرار هذا أتري مقارنة أنت كنت جرني وكفار هير كاس إلى قال لما أكوت الممتد أو إلى قالوا وين أكوت الممتد خطر وين سوكم ما نيسو برصفاك إيه well, محارب وحال ربا أنه وحانا عباد الله إلهي وحن لغا أدو السلام سمينينا هدي الله سبحانه وتعالى وسن كتاب سن كلهن ومن لم يحكم بما أنزل الله فأولئكم الكافرون أدن أنا قال ما لكن هدي آيات داسي أي آيات سحتها هدي أي سحتها آيات دورا ليس فلا وربك لا يؤمنون حتى يحكمك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما هدي آيات داسي وحي إلهي آيتها كفار وان هدي أي سنهين بنانكي كيهن مهمة وحيتها مركا dibaatada da haysta shacabka ana waxa kamida diintii dadku waa baranaya masajidadii fariye ka bateen madras madaris fariye ka bateen laakin waxay ku guuleysteen al shiqaaq iyo gaaladu inay bulshadii hor dhigan koox yar oo ayaga u shaqeysa oo ku ilaahi uu yiri kamida yuharifuna al kalima an mawaadhihi oo allah uu yiri wa yaftaruna ala allah al kalim because ilaahi ku been abu rasho wa ilaahi ina tiraahdo dastuur kan diinta islaamku waafaqsan yahay hadana ay ku jirto qaniis dillo ina halalta hay zani ina la garaac karin ina rujmi lagu sameey karin bal zinada kaliya ee dastuurkan uu ka hadlay wax weeyaan waa marka lagu soo qabto qofkii oo qof kale uu soo dacweeyo hadii aan la soo dacweyn oo bulshada dhani wada ogtahay qofka isaga ah wax dambi uu leeyahay male zina wax la yiraahdo ma jiraan waxa loo ogol yahay qofku markuu isqalo oo naagis ka dhigo ninku naagis ka dhigo ama naagtu naagis ka dhigto waxa la xilayaa laba sano kaliya laba sano kadib wuxuu xaq u leeyahay inta aad xaq u leeyahay wuxuu xaq u leeyahay inuu madax noqdo wuxuu xaq u leeyahay inuu dawladda ka galo wuxuu xaq u leeyahay military inuu noqdo hadii sidaas ay ku saxan yihiin oo ay yihiin niman muslimiina inay yiraahdaan dastuurkaana saxa ay haday ku saxan yihiin then diinta islaamka waa waxan been abuur waa laakiin hadii allah subhanahu wa ta'ala uu xaq yahay ayaadka ilaahay ay xaq yihiin xaq waa yihiin be haday saas tahay then waa kidaab weeyaan ilaahayna diintiisa waa ka baxay ayagaana laga rabaa bulshada inay soo fadhiistaan maanta inay yiraahdaan een no sheegan meesha ay kaga jirto alkitaab wa sunna in zinadu ay halaal tahay saasan rabno ma san barasutaagee wareysi ka hor intaan gelin dad baa su'aalo ii soo dhiibay oo yiri weydii een gudubiya waxaan rabaa inaan ku weydiiyo een uma lam yahkum bima anzalallahu fa ulaikum alkafirun asoo qaadatay dhowr mar muqaladan oo soo qaadatay dadka qaar waxay leeyihiin وما لم يحكم بما انزل الله فاولئكم الظالمون فاولئكم الخاسرون ايات ايات بدون الله كغا حدلي برسولتاك يا مخا كنجي او كلي ايات هم الكافرون هم الكافرون هو سو قاد لا هي هم الظالمون هم الخاسرون او كلمه او غوردايا well and وحي سن فهم سنين دين الاسلام كدت كاسي فاسقه يا ظالم يا كافر ومعنى شيء واحد واسكم يد واحد ومن يحكم بما انزل الله فاولئكم الظالمون كافرون فاسقون معناها إليهن exactly the same way من فسق ديننا فهو كافر قفك الدين تمركو كبحو وكافر ذالم كا دين إسلام كسهور جيستي أو كل رقم وحان الله سبحانه وتعالى أقولين وكافر مركا معناها يسانا قول ما هنين سدح هذا آية ضوض يقار كبضن با اسكم معنى أجيدا وما سنت إن دان طبان أحد حسن تاقيرا قبيل حقو تاقيرا اسكور هالنقلان دمجودة هالتوال كرسان هذا إن قفر سيابو تاقيرا een dadka qaar wadadan akhriyin dastuur iyo xeerka aad ka hadlaysid professor Takeye oo qodobada aad soo bandhigtay ay ku qoran yihiin adiga sawad iyo xidmigaaga waad galaysiiseen dadkaas wari waxaan arabaa anagu cid ma gaalaysiino xisbiga tala ku nool iyo qof muslimihi qofna ma gaalaysiino
وحان أنو كسو قادني إن قف كاسي وقالي هاي ميت كاننا ومسلم هاي الآيات القرآن والحديث بفهم أصحاب رسول الله صلى الله عليه وسلم بفهم خلفاء راشدين مركا وحال ربا نمن كان الشقاق وح استعمالان برق قفك سادو برت الحق الله سبحانه وتعالى يا رسول كيسر وحي نيرادين برو حقا سيادو برت قفك حقا وطا معناها ميش أكو جرى وحو يها مركا أنقا وحانا هذا المسلمين وحانا كتاب كان إيو سنة رسول كإن لسكو حكمه قف بدلي كراهي مجرو قف قدي كراهي مجرو خاصة مانتي أو علمي أو بنانيا قف والباهي بينو برتو لو تيادو وحا تري وحا تشالة تري سيدان هاتي شيغيني ننكي عبد الله يوسف مركي دولدي سيرده ويار ميدان وامن سين وانا نفس الشيء لبدودو اسكو ديمقراطيو اسكو دين تناب مودابا اني فاسق سيتا وكسي لدتتي هو مركا هدا شال تاس غالي سيسي ما انت تن مسلم كما دي كرتي وحا كليو هو تاس معنيهود واي تاي ان لبا ااد اما ان لوغو يبسداي او هنغوري اد كو قادو كو يلاه يو يري كتابك يلاه وحي كو يبسدان خوغا يا او سن دررتا اما ان قبيل كو قاتو نسب يا عصب ااد كو بدلت دينتا دي لبداس ميد ويان او ما سن ان بروتوتاكي حاس الشقاد الدجال وكون باقي وعلى صعود الدجال لا صعودا أذكر بضاعة دمتي فراكيل بضاعة دمتي إن ذلك تاجر سن ومركز كسر تجنو حسن يحكم كوردا سلاشته أذكر تاس لمرة يسا يذلك لمرة يحس كل مرة يو مو حلاه ده هاي وضد نصن وبعد كتيرة وحن هذا كورنا نري هذا نقولينا نينك أذكرك سومالك من سنين ومسلم يعني نينك قالك قولوا لكن هادات أتخي أذكري إذا ماذا ذلك كمذا؟ وهذا من سنة هنا مسلم تاعي واحد سوي ديسا ما إلهي ما أقول يا هاي إنا دفاعه زين ما جفت لينكون ناقص كذي كرا قنيس كنا حق وليها هذيك كلاسما هدي جواب تاعه أي تاعي مية ويبان غوري أساسه حتى غيرن هنا أتقالم هدي جواب تاعه أي تاعي ها أو أد أي لا لا هذا من سنة هاي إن قنيس كله دفاعه إن زين أي سنجرين إن سد حوله لسوف ولو إنك إسقلي كرا إن إلهي حكم كيسي دين على مريو أو ديمقراطية لقاته هذا يكار لا نعسن تاعي هذا مركز ميه قف مسلمة وحتى قف لا أيكو عبكو دوما يا وحيلا يهيد دستور كا إيو أحيرك العقاب تي إيو حربو أكاد ليسيد وحنسلقوا أواه أو كقوران بقو أقوه رأيه وحربو سرع الانترام كقور إمانا إنا يهيد وحاجرين ووحا اللوغو تلقى لي أو اللوغو سيرو بلشادة مانتي إنو وحا ليري ما ماه وحا جرت عجيبه ودما داس استعمالان لاتينوسكا وحا ليري هذا لوس بايسس دل سيغو التويرتو إسرائي ودما دي أي كون ولايين دادك وضاين دهالي نينك هالك إيشالي وابور معنى هانك وضا وحي تاي ودن كينا دادك واجهالو نين دل يرا أو عن اسكولا دين أو حلي قد دقالك قصو كوري أو عن وحبا قونين دين تن وحبا قونين أيا لكياني عيدنا لقل لعقبا لسي باهيو قبا waxa la yiri diinta la ku ogara dagaalan dastuurkan waxa ku taala qodobka ugu horeeya waxa ku yaala inuu san diinta koor imaanay isagu mana akhri karo dastuurki mana yaqaan wuxuu aaminay nimanka culimaa usuu ayuu aaminay wuxuu aaminay qabiilkiisi ka ba qabiilkiisi dadkaasi kulligood kufaar waaye ehlunar wa ama jahil ha u galo ama xaqiiq ha u galo maanta xaqi wacadi anagu xisbiga tarkumno daanahay ku muwaadan afkan ka hadlayna xaqiiqda marka waxa la rabaa warnala dooda ورسوف ديستو انتا تيمادان وحاتير هذا نمان كاني وحي ودان وابنده هده رون تهي هده رون تهي هده انا ليه كرينين وحي كسو هاريسا وركينو انا نعيدان وحانا روانا اوشيغو الله سبحانه وتعالى وحو اوبالان قاضي اشد العذاب لابا قوم اوبالان قاضي بس قوم فرعون يوكو قرآن كا اما دي اسلام كا دينك اسلام كا حكم كا الهي قارنا قاتا قارنا كتا مركا معناها انكو دا وحي تهي نينك مانتا سوماليبا ee oranaya dawladdaas dimuqraadiyadan taageeraya ee gaalada u daba dhaqaya ee og shalay waxa ku jira ciidamada maantay rag shalay markii Itoobiyaan ku yimid la dagaalamo bixiyay luman qortay ka horreysa marayn ku yimid la dagaalamo bixiyay ku jira ciidamada maantay maantana isla ninkay la dagaalameen oo ay shalay eriyeen ay u dagaalamayaan isaga waa wax ajeeba marka waxa la soo bixinaya qof walba ee qoomka uu ka tirsan yahay waxa la isla soo bixinaya nimankan alshaqaab oo meesha jooga ciidamada u dagaalamaya inta taageersan haday dhintaan iyaga iyo Biden iyaga iyo Fircoon isku meel laga soo bixinay oo ma santa ee prosotake waqfay ee wan aad doonaa wax Soomaali u diidan in ay waadad muslimiina in kutabka isku xukumaan oo kutabka ay qaataan si muranka uu dhamaado ee wan aad doonaa laakiin waxa raba inaan ogaano oo aan ku weydiyo ee professore waxa jira hadda mid kale ahaan
دستورك واح بلش أكوي شيء سي أو لقوشي وحنا لقى الدنيا أفتيت آه يا لقى الدنيا بيت الآن هذا هذيك حزب جاي وتلاقونه واي هذيك تلاقونه ونقرا يا أنت ربع بلش هذا هذا جسنا إنسان أن نكون وشيين ونقرا يا دستورك أن واح لقوشي وحرر أمريكا إلى تسكمل أجلسيت إن كتاب إلهي يسمى النبي محمد صلى الله عليه وسلم إلا أقول لك ما أنت رأب ومدى على برشلونة حتى ذا لقول نولاله هذه يا دم هذا تاي حزب جا تلاقو نول مجيسو مركا وحوها وسو ترجني مرك الجوهر يسون مجا بحين إن حزب جا مجيس رسمي جا وديني جا وحل حزب الشورى وذا تشيع وحين كتمت آيات القرآن كالله سبحانه وتعالى وليه وشاور في الأمر وأمرهم الشورى مجعو ومجعز مرك سدت كصومال ده إنه فهمان سبلشلو أيضا نوجو أركن دت عن أيجا قيب كأهيم وحن أترجني الصومالي تلقو نور معنيه ده ساسوي مركا خصي سعود مركا معناها تلقو نور ما أنت البرشل أنت لقصو أوروبي الغرق ما يمه معناها تلقو نور واحد ويان وأمره مشورة لكن في حدود الله وسنة الرسول صلى الله عليه وسلم أي لقو شورانية أي تلقو كل حجته تلقو مركا بناك وقبح هذا دين تسلم وقبح هسا وحن لا نهاي مركا مانتي دستورك كمل جارك إعدادك الله شيء وجدد اللي قال يا واحد تاي إن تلا بس لا يعدادك أو ماذا حل جيليو إن هذا اللي جوسه ضرو قضبك على تو أو كون كسيل كسيليت وحقت هاي دستور أنا جم بحني قف كست أو سومالي إنه لسه حليلا أو أنت أنا جلب ضوضة وحن ودينا سبيشال إنما كأشياء أخرك سراكيلو إذا ما ذكر جرا نصوعي نمن حل دبانا هالنصوعي ونلا هاللي هل سؤال ودينا ورمجيران وح أتكوي سي الكتاب والسنة أو أبو بعنتها ما أنت إن القرطو أو إله كتاب كيس السنة ده مكجر قف كسي وحي لهذا ماي سببت اللي جبها هي أمريكا محيطها واي اللي جبها هنا الدستور كله وما صنته إن واقفي إن أنت كوا عدل أمريكا أنت أمريكا كنت جد منو وحاجة لا برصورة كي ضد بدن أخرى إن سواء أو كله دولة ده يضد كتاجر سن جالي سنجري أو هركض كي يجوا حكم إذا شحصان حسين مركو عام نقد كد بنا نور مرنا الحري كي يعني عدالي سي wuxuuji arintii inkaa toosiga oo u iftoon jiray shabaab hadda la kaaniga ma dhig karo prosotaake ya shabaab ama xubinka ah in adiga absiso kuma dibto Kenya ku nooshahay in dhibaato ku soo gaarto waa ogtahay hadda koor Mareykanka laga soo lugu xiray Soomaaliya lugu keenay oo jeebaysan Mareykanka wuri ka yawood ku leeyahay taqabada noocaas ah ay qorsanaan tawar Well, and mida u axaan Hassan Hussein majirto ma ogi anigu maantay meel uu uga tanaasulay fikirkiisa shalay u qabo sidii shalay bulshada ku baratay aqeedadiisi saxda ahayd ayuu wali wataa ilaahayna ha karaameeyo si kasto loo ciqaabay si kasto loo xiray wax iska bedela ma jiraan waxa dadka la qabsada marka awl hore fikirkiisu wuxuu aha fikir dadku aysan familiar lahayn macnaha aysan aqoonin hadda waa la qabsaday dadku waa okay way waana nimay ilaahay u keen waxa soo haray aniga Sufyaan Sheekh Axmeda aniga xarig Kacba samayay waxaan aan sameeyneyno ololahaana wadnu cibaadeyno tahay shala iyada la igu xiray maanta hadii la igu xiro dhib igu ma hayso waa ku faraxsanahay waxaan rabaa mid inaan ku daro marka shacabka Soomaaliyeed ku daro awoodii shalay Mareykanka uu lahaa maanta ma jirto waxaa jira niman badan oo culuma ah oo muwaxidiina oo gambanaya jira maanta waxayna u gambanayaan waxay ogaayeen markii jawaanka la isku ridi jiro dadka inta qorta laga jaro niman hadda xil dhibaana iyo senatorro ah oo ku jira dawladda la shaqaaq ay iibi jiree markaasi ogaayay cabsidii wali ku jirta Mareykanka iyo wadamada reer galbeedku maanta ayaga meel ay maraan iyaga noloshoodii tacbaan la iyaga liita awoodii hormala waxaan rabaa dadka inaan xusuusiyo saddexdi halkii sano la soo dhaafay labadii sano la soo dhaafay afar wadan Burkina Faso Ivory Coast Chad and Niger intaas wadan Mali intaas wadan ba waxay iska saareen ciidamada Faransiiska iyo Mareykanka oo meesha joogay ayaga la wareegay wadankoodii talada wadankooda ayaga la wareegay Suudaan sidoo kale waxa la rabaa marka wadaadada iyo shacabka Soomaaliyeed dadka muwaahidiinta iyo muslimiinta oo fikirkan aaminsan in alkitaab sunna la isku maamulo oo cabsidu ay ku jirto cabsana walaal waqtigii jawaanka la isku guri jiray oo ragga maanta senatorrada iyo xildhibaanada ay dadka iibi jireen waa la soo dhaafay maanta ama si bareer ah lagu dilay haddii ku dhimatan alxamdulillaah wama saakay waa tahay soo gudbinayna ee waxaan laba su'aal oo kale ina ku weydiiyo tan aan sabab normal lagu weydiiyo waana ka hadashay inaad kamid ahayn waxaan rabaa inaan ku weydiiyo ma taqaana
ولا اللي يرادو الساعدون بالحق وان مقليها ما كم يتاي كوح لاس ما سكر هذا أقول لكم ما تقانا كوح اللي يرادو إن الهجرة مجموعة الهجرة ما أما صمالي أو تقان تكفير أو تكفير مجموعة الهجرة ميرا وحالي جماعة إسلامية اللي يرادو واقعنا كواسها حبيب مكتا ما مالك من يسنتي مجرى تكفير هذا قف كستو موحد هو دين الإسلام كآمن سن الكتاب والسنة آمن سن اسكم يدوا معناها قفكو في ربع ربع ضد الصومالية وهي بها أي كور يرسيهم وها كم ذا وها اسكم بحيم في القوين اسكم ربحهم في القوين كم يعني هذا مركان ضد كأفسره معنى هذا واحد ويان علم جيا لوك لديه قفكو وها لقى صوب بلابا ملا لقى صوب بلابا ملا لقول ما لا مرك ضدكم مرك أي دين الإسلام كبرتان أو صيف عنو برتان هل مال اسكم ترى معناها كتير مرك واحد ويان أنا وحزبي قتل كنا لدان هاي وحنا حزبي لو أو أيسكو إيمادان لما ما في القوين في الصومالي من هي في القوين كمان يدي من ده من أول حتى عبيج حبين ما كت هاي جماعة الإسلامية أما التكفير حبين ما كت ماي ما كي ماي كم بتي وح فرقة أو مانتي عن سفيان شيخ أحمد وحبين كي هاي مجرى مجرى إنها لكات دبلو هي أمسيه هين إن دبلو ده لقاله يكسينا يعني سيد مانتا برا برشلونة هاي ستة نين الصوت الصوتين على التهاي حارس كده جواب يسمعك. لمن كان يراه الشقاق وحي كجيران دقال كو دين تنعبنا وحي كجيران دقال وحي نوغو يران تكفير وحي نوغو يران لمن كان يراه الجحيسو وحي نوغو يران الشباب ونانا هين وحا صورنا لكو يرا وحي يراه العقو سوقاتي وحا نسوستا سدح سنة باركور وحا الله سبحانه شقاق مدد السود لي وقال مساجد السود الدمياي ناغو سوقف صدي دادو صورة وحاصلنا لها وسنة إلهي قفكم مركو حق أوتاقين ياي إن دادكو أي عايان إن بيان لغا شيهو أنغا حزبيغا تلكنول مانتي هادا وقتي غان حادر كون مانتي كلافر ديو وغيران تدبقف لح قفا إسوو عادي أو دادكو أي ربين إن أي دونيشن أما صدقوكو بحيان أما حزبيغا تاقيران هال شلين أو لعاقا مقادم قف كستا أو نسوو عيرا دو محان ربائنا وحيدين سيو محان رهدا ما أقبالين هاداد ربتو إن الحزبيغا تاقيرتو حبين كنقو هال شلين أو نغسو غالي بنانكا أما الدولة كليتو، أما قف حزب قتلة كنا البنان ككأنا، إلا أي وقت كان مانتي أنجوجنو مجرو وما سنت. إن أركتي لوجو بريا مدة عايدة يا فلجات ده، نحن نطلع نسمع طبعا اللي جري وصاحب ومجنون وريحنا اللي جرو كبار تقول شيء اللي جري ما لسكدي. دعوك حاجة تبي الدولة ده، وأنا هذي جحصت هاي ضدك أجلسين إيش مجرتها. Well الدولة ده الشقاق لور مري وحي سميسي هجون. مركي تي هو رأي جوكتنا وحير هذين أنت عالن كمركي أنك هذا لون عالن كله بدلو شري جلان وحير هذين وأنك سواء إلا دلو إنك صار محكمة اللي لجينه أنت شو تايسن محكمة قال لكن ريكومديشن كي وزارة الهداية تعلنت صار وحير إلا دلو عمل اللي دلو ما دام عالن كأنك هذا حريدي أنك هذا لي ما أنت هجون إيو عفسيني واسعتها دور مر اللي لسه حيره ولا عفسيه لكن واحد صبح ما ينانجا إلا هذا أنا مالنا لكويري وأرجع تحسي يو دي بتطلع اسم عنها شخصيات واجرة لكن سب بنانا ما جفته وحنا ما نقدر أقول أنا نقدر ماشاء فرصة أنا قاطع نقدر واحد أسس تا علماء أسو مركز كوي مادين لمن كي إن صار ساري إن ورخدل أو يريدين تهلك على سارو يو دولة دا أو شركة قبطي سومالي ورجي دمر كيس كوجر بقول كي مصدم تطبيقات المفردية وحكم لها إريدو دي لمن كاس حركة الشباب هدي أي ربان إن الدين تقدوا ضم بنان كي ماري أنا وحرق شباب منه حزب قتل كنور أنا وسبب تأييد الدين هنا إنه رد ضان أو أيو على ريان أما النوع عصير إن مايته ضد سومالي أنا هاي كتاب كاس يسون هذا سان وضنا وح كلام وضنا خوب ما وضنا ما حد يدي أنت يسافر لسان ليرادان هاي وح هذا سان كان هذا سحنتين وأنا راعينا هدي أن سحنا هنا الراع أو ورك الجوجية ما أوضان وأيو وح يأجيهن إن يقلدينهن وح يأجيهن إن يكفاريهن وما سنت بدوميها حزبيغا تلاكونول بروفيسور سفيان تاكي ايو كافيها بروفيسور ادي انا كاغا مدعيله يا وقتي كاغا كولما كلا ان يلان دونا والله ما سنتاي السلام عليكم ورحمه الله وبركاته